السلام علیکم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں امید کریناں تساں سارے خیریت نال ہوسو۔ اچھا، میں تہاݙے نال احمد محمود خان تے تساں ݙیہدے پئے ہو ٹائم AMK Saraiki ویلاگ۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو تے بیل آئیکن وی ضرور پریس کریسو تاکہ آوݨ والی ویڈیو تساں تک پہنچدی رہ ونڄے۔ اچھا، اساں بسم اللہ پڑھدوں جو اڄ دا ویلاگ شروع کریندوں۔ اڄ دا ہک چھوٹی جہی ویڈیو بݨیسوں۔ اساں ہݨ جمعہ نماز پڑھ تے آیوں تے اساں ویندے رہندوں جمعہ پڑھ تے بعد دے وچ قبرستان، مطلب کہ ابو میرا فوت تھی ڳئے، اوندی قبر تے۔ ٹھیک ہے، تہاکوں جیڑھی اتھاں مطلب کہ قبرستان دے پیر ہے، اوندی دربار ہے، او ݙکھیسوں۔ اوں کنوں علاوہ ابو میرے دی قبر تے ویسوں تے تہاکوں قبرستان وی ݙکھیسوں تے اتھاں اساں دعا منگسوں انشاءاللہ ونڄ تے۔ تساں راہݨے ساݙے نال نال، ویڈیو مکمل واچ کرݨی ہے تے اگر ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک we ضرور کرݨا ہے۔ ٹھیک ہے، شکریہ۔ میں ہݨ ڄلدا پیاں قبرستان۔ جی دوستو، اساں ہݨ قبرستان پہنچ ڳیوں۔ اے دربار ہے پیر محب علی شاہ سئیں دی۔ ٹھیک ہے، جتھاں میرا ابو دفن ہے، جیڑھا قبرستان دے، اتھاں پیر مرشد ہک دفن ہے، پیر محب علی شاہ سئیں۔ میں ہݨ اتھاں آ ڳیاں تے پڄ ڳیاں، اتھاں دعا منگدوں، اللہ پاک قبول کرے، منظور کرے۔ میں تہاکوں قبرستان ݙکھینداں۔ جی دوستو، ہݨ میں پہنچ ڳیاں قبرستان، میں اپݨے ابو دی مزار تے۔ اے مزار ہے، میرے ابو دی قبر ہے۔ ٹھیک ہے، تہاکوں ہک ریکویسٹ ہے جو اے قبرستان دا تہاکوں ویو وی ݙکھیندے پیوں۔ انہیں سارے قبرستان والے واسطے دعا کریسو، اللہ پاک انہیں دی بے حسابی بخشش فرماوے تے انہیں دے پرساویں میرے ابو دی وی بخشش فرماوے۔ ٹھیک ہے، میکوں اجازت ݙیسو، میں کیونکہ دعا منگݨی ہے، کوئی قرآن شریف پڑھݨا ہے، تے آپاں ملدوں اڳلی ویڈیو دے وچ انشاءاللہ۔ اللہ حافظ۔